اس کچی تے تو خدا شناسی دی تو تعلیم نہ خی خدا دی تو تعلیم شو کپتنا شو اور پروفیٹ پیس بی اپون ہم اس اور رول ماڈل اغم مکینم مائیگریٹ ہجرت کول مدینے تا اول اگس جڑا ولو مسجد جمعات اے دی مو تعلیم تا انٹریکشن خی مڈرنزم خی سوشلزم خی مشرے کے وتر زندگی وسنگی تیرے ندا تعلیم دے کپتنا دی تو تعلیم کنٹریبیوٹر جڑائی کنٹری کسی کا مدد کرنا کسی کا ہیلپ کرنا تو اس سب دی خپل تعلیم پاتا والا گی گی رزت اس تعلیم کوم کپتنا سوال نمبر دے خدا شناسی کچی تا دی تو تعلیم تو تا خدے خی کچی تا دی تو تعلیم تو خدے تا نجدی کئی ندا دی تو چی دے تعلیم دے کچی تا دی تو تعلیم تو خدے تا نجدی کئی ندا دی تو تعلیم نہ دے دی تو تعلیم تو تدویم نمبر سخی رسول شناسی اور پروفیٹ پیس بی اپون ہم ایس اور رول ماڈل آئیڈیل دی مو رول ماڈل دے نبی علیہ السلام دی مو سے دے آئیڈیل دے دی نبی علیہ السلام سو کم ما طرز زندگی و طریقہ و دا زندگی تو اس دی تو سی تعلیم دا خی تعلیم سو کم کو مو زون کی دی نبی علیہ السلام طرز طریقی رول اغم مکینم مائیگریٹ ہجرت کول مدینی تا اول اغس جڑا ولو مسجد جماعت اغس بز خال کو بات کولو نبی علیہ السلام بو سا الٹا سا کولو خا کولو مو تا سا سوک بات وکی مو تا سا سا کو خا کو کا بات بدلا پا بدلا کو کنا ویلی پختو مو تے آئی اوز دریم نمبر آیا دی مو تلیم مو تا دی مو لائف سٹائل کما دی مو زندگی دے دا دی تیروانو مو تا چخی تا تو سی بخپل زندگی سنگی تیروان تلیم مو تا سکیل خی ہنر انٹریکشن خی کمیونکیشن خی موڈرنیزم خی سوشلیزم خی ڈاکٹر سر بسنگی کمیونکیٹنگ کے انجینئر سر بسنگی کے مشر سب سنگی کے کشر سب سنگی کے مشرے کے و طرز زندگی و سنگی تیرے خال کو سرب ڈیلنگ سنگی کے چے بخالی سنگی خرسے و سنگی دی تو تلیم دا خیم متا نو دا تلیم دے کپتنا پور نمبر پوائنٹ تے اغتا ویلشی کنٹریبیوٹر کنٹریبیوشن کئی کنٹریبیوشن کنٹریبیوٹر مینز مدد کرنا کسی کا مدد کرنا کسی کا ہیلپ کرنا دی مو تلیم مو کنٹریبیوٹر جڑی دا پیدو کی دوی نا ایوری باڈی از ویل پیئر اجتماعی کور کئی انفرادی نا انفرادی لکا زون تے کے اجتماعی لکا بل تے کے دی مو تلیم مو کی کنٹریبیوشن جڑی مو کی کمپیشن می ہمدردی سکلا کنٹریبیوٹر دی تو تلیم کی نا جڑ گی بیاو مشرا سوی نگی جڑ توٹ سرا پسی لاسٹ نمبر دے دی استاد عزت مت تعلیم نخری فرسٹ آف آل ہو از ٹیچر استاد سوک ہو ٹیچ یور لائف ہو چینج یور لائف دس ٹیچر استاد سوی ساگا تو وخی او دی تو زندگی بدل کی اگا دی تو استاد خو استاد پخپل بچو وی اگا تو سی نس جڑئی بچے ان جڑئی دی استاد بس کوئی ریسپیکٹ